اسمي دليلة آمد من قوات يبجي. اليوم ذكرى الشهيدة سلافا، سلافا عفرين. اليوم مر ذكرى الشهيدة سلافا على 13 سنة مرور ذكرى الشهيدة سلافا. استشهاد الشهيدة سلافا كان في عفرين، أول رفيقة وقيادية استشهدت في عفرين. على ذكرى الشهيد سلافا نذكر كل رفاقنا وكل شهدائنا وكل المناضلين في روج آفا وفي كل مكان كمان. بعزمة هالرفاق وهالشهداء وصلنا لهالمرحلة، وصلنا لهالهدف، وصلنا لهالإنجاز الكبير اللي صار بروج آفا. يعني بروح هالشهداء وبروح هالرفاق وهالقيادين وصلنا لهالمرحلة. نحن هلأ نتواجد كقوات يبجي بست تشرين، عم نمشي بخطى الشهداء. الشهيد تنتهي من الناحية الجسدية من هالحياة، بس نحن بنكمل خطى الشهيد بأهدافه في أقوال القائد، فكنا نمشي على هالخطى. فنحن هلأ متواجدين بست تشرين، قوات يبجي، قوات قسدة، قوات المرأة متواجدين بست تشرين. يعني بخطى هالشهداء وصلنا لهالخطى الكبيرة اللي وصلنا لها، لهالإنجازات الكبيرة اللي وصلنا لها بالثورة. يعني وقد ما كان يعني الشهداء قد ما غابوا كمان هن موجودين معنا بأهدافنا، بكل خطة نخطية، بكل إنجاز ننجزه. يعني ذكرى الشهداء دائما هن ذكرهم في قلبنا، بأرواحنا، متواجدين معنا بكل مكان، بكل أهدافنا، بكل حياتنا، بحياتنا اليومية، بحياتنا بلا قدام بالمستقبل. لأنه بخطى هالشهداء وصلنا لهالمكان، وصلنا لهالقوة. يعني الشهيد لما نذكره يعني ذكراه ذاتا دائما موجودة، أما ذكراه تعطي قوة، تعطي هدف يكبر أكثر وأكثر. كل ما مر مرور السنين للشهيد أكثر، فكل سنة بسنة الهدف يكبر، القوة تبعنا تكبر، نمشي بخطى الشهداء. ناوی من آداگ بچمه شخوا او ایرو سالوگرا سرزمین یا شهادت هوا سلاوه. هوا سلاو شخوا شهید ما یکمین یه پیجی بود دست به شورشی ده. راستی جی یعنی دست به شورشی ده برخوادانی و پیشنگتی کوان کردن. راستی جی هیچ کو حیان هاجی هم برخوادانی یک بر مزن بکن، سرکفتن زحم مزن جی قزنج بکن. شخوا او جی مورالک جدایش بومه. حسکنه ما جواره پر جدایه، حسکنه ما گریدایبونه ما حوالی ما شهید را زحف جدایه. آسی ما گریدایبونه دیهله کنها جی ام سنگر شهر ده برخوادانی راستی جی زحف مزن جی به دست بخن. شخوا تایبت و پیواجه داوی ده شهر هاتن چه کرن. یعنی بندا و تشرینه در حفره هر وکیدن جهن یک و شهر لی قومین. راستی جی او آسا برخوادانی و شهر و تکوشین و مورال هیجان که دمه دوکی هوالان دادا آوا کرن. راستی شهادت و پیشنگتی وان هوالان بو. یعنی هر وها یعنی پیش و شهادت وان هوالان پیشنگتی وان ام تخوازن یعنی خودی شهادت وان هوالان در کردن. جبوی جی یعنی هم هر تم یحاول بدن که ام سرکفتنه بزو قزنج بکن بدست بخن. یعنی امه یعنی تجاری تجاها برنادن امه هر تشیجی امه بسر بخن، هر درجه می سرکفتنه پرمازن بدست بخن. یعنی بطایبت دمه کوگل ماجی مدی کلک مساکنی مورال هیجانک زحف جداد مده داوا کرن. جبوی جی ام همو حوالان حوال ما شهید ام ببیرتینن حوالین یه پیجی هر وها همو حوالین کود وی پواجه ده شهید کتن جی دست بکا شرشت حیان هاجی اما ببیرتینن ام بجنا خالم بروان تاوینن ام بیجن ام تجاری خونه والعرضی نهیلن ام سرکفتین زحمه زنجی قزنج بکن خون و خیال وانجی بیگ بینن. دست بکن اوی مشیلان عفرینه شهید سلافا عفرین ام بیرتینن سالوگره و اروش ام سالوگره و کسایتش همه شهید ام بیرتینن و طایبت شهیدین بنده تشینه و ام سوزدن که ام ریوان بمشن ام ریوان جرونی بکن. وەک شەرڤانە یەپەژێ ئەمە هەرتم دخەتە وان شەهیدنا de berdewam bikin û em ê her tim jî rêya wan ronî bikin. Navê min Arîn Ocalan e. Îro salvegera sêzdemîn Şehîd Silav Efrîn e. Wekî ku tê naskirin şehîdê me yê şoreşê yê destpêkê ye. û bi saya wê îro em gihîştine roja xwe ya îro. Bi saya şehîdê me yê yekemîn wekî heval wekî Şehîd Silav îro YPJ berfirehtir bûye. Yanî wisa di şexsê Şehîd Silav de em hemî şehîdên xwe yên şoreşê bîr tînin. Taybet şehîdên vê dawiyê di bendava Tişnê pira Qereqozax bîr tînin û di şexsê wan hevalên şehîd de em ê hîn bêtir têkoşîna xwe xurtir bikin, hîn bêtir xwedî li armanc û xeyalên wan derkevin û dawî de dibêjin em ê heya dawiyê li pey şopa we hevala bimeşin.